سیکورٹی فورسز ءَ زرباری وزیرستان ءَ آپریشن کتگ۔ I S P R ءِ ردا آپریشن ءَ 13 کوارج جنگ بوتگ۔ I S P R ءِ گوشگ اِنت کہ آپریشن زرباری وزیرستان ءِ دمگ سراروگہ ءَ چیریں ہالانی سرا کنگ بوتگ، چوشکہ آپریشن ءَ سیکورٹی فورسز ءَ کوارجانی بنجل نشانگ جوڑ کتگ اَنت۔ I S P R ءِ ردا جنگ بوتگیں کوارج سیکورٹی فورسز ءِ ہلاپ ءُ معصومیں شہریانی کوش ءَ ہوار بوتگ اَنت۔ I S P R ءِ گوشگ اِنت کہ دمگ ءَ اشانی ہلاسی ءَ داں سینیٹائزیشن آپریشن برجاہ اِنت۔ سیکورٹی فورسز ءَ زرباری وزیرستان ءَ آپریشن کتگ۔ I S P R ءِ ردا آپریشن ءَ 13 کوارج جنگ بوتگ۔ I S P R ءِ گوشگ اِنت کہ آپریشن زرباری وزیرستان ءِ دمگ سراروگہ ءَ چیریں ہالانی سرا کنگ بوتگ، چوشکہ آپریشن ءَ سیکورٹی فورسز ءَ کوارجانی بنجل نشانگ جوڑ کتگ اَنت۔ I S P R ءِ ردا جنگ بوتگیں کوارج سیکورٹی فورسز ءِ ہلاپ ءُ معصومیں شہریانی کوش ءَ ہوار بوتگ اَنت۔ I S P R ءِ گوشگ اِنت کہ دمگ ءَ اشانی ہلاسی ءَ داں سینیٹائزیشن آپریشن برجاہ اِنت۔